کیا حال ہن؟ ٹھیک ہو؟ خیر خیریت؟ امید کرنا سارے تساں ٹھیک ہوسو۔ ݙیہدے پئے وے گنے دی لوڈنگ تھیندی پئی ماشاءاللہ، گنے لوڈ تھیاں کھڑیاں۔ اے سامݨے کنڈا ہے، اتھاں وی لوڈنگ تھیندی کھڑی ہے۔ جگہ گھٹ ہے ذرا، بارش دی وجہ کنے اساں ایندے ٻئے پاسے کیتی ہے۔ ٻیا تساں ٹھیک ہی ہو؟ سنگت ڳالھ ہے، تساں سمجھو جیویں، اساں چھکے مریندے کھڑے ہیں۔ سنگت ݙیہدے پئے وے، تساں ٹھیک ہی ہو؟ خیر خیریت نال؟ امید کرنا تساں وی ٹھیک ہوسو، تہاݙے کم کاروبار ہی ٹھیک ہن۔ تے ماشاءاللہ لوڈ تھیاں کھڑن، اللہ دے حکم نال لیبر کم کریندی کھڑی ہے۔ اے سارے دوست کھڑن، سارے بھرا، سارے نظر آندے پئے ہوسن بھرا۔ اے سامݨے نظر آندا پیا ہوسی تہاکوں۔ اے لیبر میݙی ساری سنگت کوں سلام کریندی پئی ہے۔ لیبر والے سارے سلام ݙیندے کھڑے وے تاں۔ ٹھیک ہے سئیں، ساری سنگت جیڑھی ݙیکھݨ والی ہے، سارے کوں لیبر سلام کریندی پئی ہے۔ سلام دے بعد ایہو ہے سئیں، سنگت تساں اپݨا کم کاروبار سݨیسو، ٹھیک ہی وے؟ گݙیاں ݙو ہن، 85 ہن، ماشاءاللہ نظر آندے پئے ہوسن تہاکوں۔ 385۔ اے گݙی وی 385 ہے ماشاءاللہ۔ وزن 800-800 مݨ وزن مریندے پن ماشاءاللہ، تہاکوں نظر آندا پیا ہوسی اللہ دے حکم نال۔ گنے دی لوڈنگ تھیندی پئی ہے۔ اے سامݨے اے میݙا کنڈا ہے پیا، اے سامݨے نظر آندا پیا ہوسی۔ اے وی لوڈنگ تھیندی پئی ہے ماشاءاللہ۔ اے تہاکوں نظر آندا پیا ہوسی۔ او ٹرالی ماشاءاللہ لوڈ ہے اللہ دے حکم نال۔ اے ساݙا پراݨا جھمرا ہے، تہاکوں نظر آندا پیا ہوسی، ݙکھایا ہاسے۔ اے ٹرالی وغیرہ لوڈ تھیندی پئی اللہ دے حکم نال۔ امید کرنا انشاءاللہ ساݙی اے ویڈیو تہاکوں چنڳی لڳسی۔ کمنٹ کیتا کرو، فالو کیتا کرو، سبسکرائب کیتا کرو۔ اے تے ترائے گݙیاں ماشاءاللہ میݙیاں لوڈ تھیاں ہوئیاں ویندیاں پئن اللہ دے حکم نال۔ اے سامݨے وی گݙی ہے، وچ چھوٹا فیٹ ہے، پچھوں وی 375 ہے، اڳوں 385 ہے۔ گݙیاں ماشاءاللہ لوڈ تھیاں ہوئیاں اللہ دے حکم نال۔ امید کرنا انشاءاللہ خیر خوشی نال ویسن تے خیر خوشی نال ولسن اللہ دے حکم نال سئیں۔ ݙیہدے پئے وے اللہ دے حکم نال سئیں۔ تاراں ماراں چھکائی تھیندی پئی اللہ دے حکم نال، ݙیہدے پئے ہوسو۔ بس فائنل ہن، انشاءاللہ تعالیٰ خیر نال سئیں ویسن اللہ دے حکم نال۔ پہنچ ویسن۔ اے تے ترائے گݙیاں ماشاءاللہ میݙیاں لوڈ تھیاں ہوئیاں ویندیاں پئن اللہ دے حکم نال۔ اے سامݨے وی گݙی ہے، وچ چھوٹا فیٹ ہے، پچھوں وی 375 ہے، اڳوں 385 ہے۔